مون رات ته ڏاڍي ٿي وئي آهي. هي ها ها ها، ڊڄ مون کان، چڙائل آهيان آئون. چرئي وري ٿي وئي آهين ڇا؟ چڙائل گهٽ ڀينس زياده لڳي پئي. بيستي ڪرين پيو تون منهنجي. چڙائل برادري جي راڻي آهيان آئون، راڻي. هونئن راڻي گهٽ ڪاڻي زياده لڳي پئي. هيڏي موٽي چڙائل؟ چڙائل ته سنل سڪل جي هجي ٿي، تون ته هيتري ڏاڍي موٽي آهين. بيستي پيو ڪرين منهنجي. اهڙي ويڙي سمجهي تي کائيندل پيندل گرين جي آهيان، don't underestimate the power of موٽي چڙيل، ڊڄ مون کان هاڻي. چڙيل ته هجي ٿي اڇي ساڙهي ۾، ڪوئي گيٽ اپ گٽ اپ ته ڪري ڪري اچي وان. هڪڙو تان جي ڌرتي تي هيڏي گرمي، مون پاپين جو شهر، هڪڙو مينهن به ڪونه ٿو پئي هتي، هيڏو سٺو ڪرن کان سوٽ وٺي ڪري پهري آئي آهيان، هي ڏس 1400 روپئي جو، توکي کپي ٿو پنهنجي ڪنوار لاء وٺي ڪري اچجي. چل هو ته چل ٺيڪ آهي تنهنجو سوٽ ته بهت سٺو آهي پر هي منهن تي پوتي ڇا لاء ڪري ڪري ويٺي آهين تنهنجو سهرو ويٺو آهي هتي. اي ادا ٻڌائج نا ڪنهن کي ڪلر ڪرڻو وسري سي ڏس وار اڇا آهين ان جي لاء ڪري ويٺي آهيان. اي مائي سمجهي ڪري هن ته مون کي ڳالهي ۾ لڳائي ورتي ني ڊڄي ئي ڪونه ٿو مون کان به هينئر ئي ڊڄايان ٿي هن کي. ڊڄ مون کان، چڙيل آهيان آئون، ڳالهيء ۾ لڳائي ڇڏي اٿئي مون کي ته. ڊڄڻو ته بعد ۾، پهرين مون کي پڪڙي ڪري ته ڏيکار مان موٽي چڙيل. هي ها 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 ها، بيهه تون، منهنجي ڀيڻ رکئي آ مون ڀڄڻ لا، هينئر ئي سڏ ڪران ٿي منهنجي ڀيڻ کي، مون کي جادو جا منتر ٻولڻ ڏي منهنجا. هڪ ٻا ٽي، ٽلا ٽٽون اتي ڏي، ڇو. ٽلا ته تنهنجي آئي ڪون. بيهه هڪڙو منٽ، ٻيو منتر ماران ٿي، پوء اچندي تون ڏسجي. چرئي واڇان جلدي اڇو. چرئي مولي ڍڳي اڃا ڪونهي آئي، پتو ناهي ڇا پئي ڪري اتي. ڪٿي تنهنجي ٽلا ته آئي ڪونهي. اري ڪوئي ميڪ اپ مڪ اپ ڪردي هوندي، دير بهت لڳائي ٿي مولي ڍڳي آ هڪ نمبر جي. بيرو، آئون هاڻي برماستر هلايان ٿي، پوء اچدي ڏسجي ٽلا. بدو بدي بدو بدي موقع ملي ڪدي ڪدي ڇھ. چرئي واڇان جلدي اچ، مسان مسان گراهڪ آيو آ، ڀڄي ويندو. ٽلا ته آئي ڪونهي، ڪٿي ڪاڪوس ڪوڪوس ۾ ته ڪونه ويهي رهي آهي، ڪٿي فريش ٿيندي هجي، ڪٿي ٽائيم لڳيس. مونکي ته لڳي ٿو فون ئي ملائڻو پوندو، ويٺي ڪاڪوس ۾ فون ڏسندي هوندي ريلز ۾ لڳي ٿو، بيهه فون ڪران ٿي. هيلو ٽلا جلدي اچ، ڪاڪوس ۾ ڪٿي ريلز ته ڪونه پئي ڏسين، مونکي پتو آهي تڏهن ئي توکي گهنٽو لڳيو آهي هتي. جلدي اچ، ڊڄاڻو آهي، گراهڪ ڀڄي ويندو. آ ڪيڏانهن پئي وڃين؟ چڙيل نچڻ هلي رهي آهي ماڳهين. آئون گربو ڪيو پئي، گجرات مان ٿي اچان. گجرات وئي هئين؟ ها. مون کي لڳيو ڪاڪوس ۾ ويٺي آهين. اهي گجرات مان اچان پئي، گربو ڪيو پئي. هيء تنهنجي ڀيڻ ٽلا، جنهن جي دم جي مٿي تون اتي اڇلي پئين. هيء، هڪ ٻه ٽي، ٽلا ٽٽي ٿي ڏي. ها، هيء ئي آهي منهنجي ڀيڻ. آئون توکي پڪڙي سگهان ٿي. هليا ڀڄ! ڇا ٿيو؟ منهنجي آئون ٿڪي ويس، منهنجي چيلهه ۾ سور آهي. آئون ڪونه ٿي ڀڄان. آئون شڪتيمان بڻني. بڻي وڃ، جهڙي وڃ بڻ، ڊڄار سري ان کي بيستي ٿئي پئي. شڪتيمان، شڪتيمان. اري ائين ٿوري اڏڻو آ. چڙيل وانگي اڏڻو، چڙيل وانگي وسري وئي چڙيل آهيون پاڻ. ٽلا پڪڙ مٺي. ۽ آئون ڪونه ٿي وڃان هن جي پٺيان. ٿڪائي رکي ري مون کي ته. آئون ڪونه ٿي وڃان هن جي پٺيان. ڇا ٿيو ڦري تنهنجي ٽلا جي ڦونس. هاڻ پنهنجي ڀيڻ کي بلائين ٿو. منهنجي ڀيڻ آنکان ئي وڏي چڙيل آهي. هيلو مان هرگز هتي مونکي ٻه چڙيليون پڪڙ لاٿو جلدي هليا مونکي بچاء. بي بي مان اچان ٿي اچان ٿي اچان ٿي. ها ڇا ٿيو؟ اري موئي هن پاسي نه هن پاسي اچ. آء هن جي سائيڊ آهيان پارٽ ٽائيم جاب ڪران ٿي لمڪڙيون ڍمڪڙيون آهن منهنجون. صبح جو تون منهنجو سامان کاڌي وڃ هن سان گڏ ملي ڪري ڪٽندي توکي. هل چل اٿي. هي ڀڳوان بچائي لاء مونکي. هي مون ٽلا ڪٿي کان اچي وئي آهي ڀڳوان بچائي لئو. اسين توکي پوء ئي ڇڏنا جي تون سان جو چينل سبسڪرائيب ڪرائين. ها ها آئون آن جو چينل سبسڪرائيب ڪرنو پهريون سڀي آئين سڌي سان جو سنڌي جو چينل سبسڪرائيب ڪرجا. Thank you اسان جي چينل کي لائيڪ اور سبسڪرائيب ڪرو.